افدم و حمیدم تو بخیر و خوشی بن گهدان رادیو خابیر هر جهه که هین گهداریا دنگ مدکین خاطینات خدمت و نهجادات خلک کانی داشت برنامه گل ما مستعمر کوچری و ما مستاجی اوروجی آنها خوده بر هفت گل مدا جبو رون کرنه سر بابت که دیار کری پانه خوده کو ده تماشای کومنت نواجی کین کو وکریه خلق افجار جوکی خلقین دی هر یکی پیشنهاد کبد آرسته ما مستعد کتن صدا تو گلب خیراتی سرچه رازی بسیده احسن بخیر بدت صدا بابت افجاره محل بجارتی هشیار کرنا منو مسلمان آیا اف موجود یعنی دجیویتین اف شر و گل اخلاقی ویتید کرنه اف هیرشید بردوام سر آیلاویل سر کمالگه او تیدد جید بوچیش حمید ما او مستهدفه و هر وصا بسرمان چبکتن حتی بشید خوارا گیرتن و دیسان بسرمان یعنی نافی کمالگهی دا و کمالگه پاراستی مسلمان تنید که به سرملی هندک کسا هندک لانا دست نشان کریان همی بر پرسن برانبر هر پیش هاتیه که یعنی ندگل قیام و اخلاقت وی کمالگه مسلمان یه خلق بیگ و توش بته دجی دابو نریتن جوانن مان برزید خلقی تیدا کرن هر کاره که بیدا کرن یعنی دی چا خواه پاریزن دی چا سر پید خوامینن دی چا پاراستنه البهايت خواهد بلند كان يد ديني وهروسا عرف وعادتانش. بل بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد دس خوشيلتت كم سيدا حسن وأبي بيشكش كرني و في ميفانداريد في برنامج إن شاء الله بشين مفاجئين خشكو برايت خو و هر پیوکان بیجین خالص بو خودی بیتنوش دل درکویتنو جهوی دل بن انشاءالله بابت تا هالبجارتی بابت که گله که فرق بو همی برپرسین کشم خلاصنا بیجی کلکم راعین و کلکم مسئولون این همی مسئولن ابا نص قدنا پیغمبر خودی علیه الصلاة والسلام جواک کمه و اف قیامه اف بها برزید اسلام هاتین حرسیت و امین ملائكتش عصمانا ناين خاري يعني إلا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم همين قابا بفقر إدتن كان هين چند إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم أم دين تحقيق الديني جهبا جهكرنا الديني آيني كويهاتي بو بختوريا مروفاتي طه ما أنزلنا عليك القرآن لتشقى معناه بعكسار تشقى لتسعد ما قرآن اینا نبو شقائه نبو نخوشیه بو خوشیه ما اینا خوشیه هوا بختوریا هوا تداختی پیگیر بن وان تعلیمات و رنمایت خودی بو هوا هنارتیم پریکا پیغمبرت خود صلافت خوده السرهمی پیغمبرا بن اوان تعلیماتا اوان وی منهجی وی پروگرام خوده وی یاسا خود تعالی هنارتی افقیه من جوانت برس اوید پیغمبر همی پیهاتین صلافت خوده سر بن چکی پیغمبرت بیجید از تمام کرم و پیغمبرت بری خو مثلا منو پیغمبرت بری منو کی مثلا یکی خان یکی آواکت بس لبنک بلوک یک جما بیتن اس او بلوکم و اس تمامكري اخلاقي ما انما بعثت لاتمم مكارم الاخلاق تمامكري او اخلاق پیغمبر پیهاتین خودی نشاده این صلوات خودی سر همی پیغمبر بن پیغمبر خودی علیه الصلاه والسلام و حرس پشتی ویجی امتاویه ام همی مسؤولين اجفيديني قل هذه سبيلي ادعو الى الله على بصيرة أسبتني النخير أنا ومن اتبعني هاتشي أتباعت في ديني بيتن في پیغمبری بيت صلاة خود السربن بيت خبر پرس بينيتن وهريك كسنا بيجيتن أس نشم مشيان نينن مفانايتن أبروكي أفدر ده سريع خرج بيت هاتنا سلمة وقت هريك خو لادت وقت هريك بيجي تحس بياي كديما هرش ما مسؤولة هرش ما شانتين هرش ما طاقاتين هرش ما تشتكي بكت ده حرسيل روشتي خو بقرين قيامت خو بقرين ديني خو بقرين أخلاق خو بقرين جواكي مناهلين أو جواكي هم بصانهي بحرفيتن أبروكي هيش تا صانهي بيك بيجن چپي چنابت ما مستا يعني بري چند روزه که او رستا کو خبریت کتش
اش دين محمد صلى الله عليه وسلم بكا فشارة يعني خلقه كي رأسا دمكي كردا جهة شولجي برياردان كو هات لاداني هر چند یا کیم بیا بریاره يعني فيت هات باس زاداني او كسي او هزره كري و دارشتي يعني مخابني و همي جارا همي سالا دي بيني اف جوره يعني تشتي خلق نظام يعني چا تيدگهن او دار او قلم خود دينت او دارشتنيت كتن بيتن اف جيليت ايتن سر چه دشتي بيتا پرورده كرنه مرد ميد عجيب قلتي راستي سداد نابين يعني سانهي تر بي هر كشمل مالا خواه بري هنگي يعني يلا جا دست خواشيل هندك روزنامه وانا تاتن كرنه كو يخوال قضيه كي كري خودان افريكا هر كشمل شد فيديوي رابطن كو فشار السروي لاني هب درس بكت اولانه ام بيجن خمساري يعني دا امنا بابت منه هف دجاتی به دیار بتن هرچند در بابت که خطر جی يعني دنابين يعني سانهي بي هريكش ما بي روشن بير وي بواري دا كمروي آگهل وي تشتي هبدن او تشتي خلط افل دجي متى انجام دان سيدي حسن أفدينا مسؤوليات ما أمانة خدي أسطوي مدى أم بمسؤولين يعني كاش ما جو قرطالنا بتنجوي مسؤولياتي خو بكاد نكت هري كده خدي حساب القلوي كده في قدر غيرتاوي إمام علي خدي جرازي بيتن بيجيتن رب العالمين هند جرا بري خدتي غيرتها والسر ديني چنده وقت بینید ان هنده تش دجی دینی تذکرن وقت تجی اسلامی تذکرن برای خودتی که غیرتها ول سر دینی چنده هین چند غیرتن سر دینی خو هین چند قم خورن هین چند عجز ابو بکر يقول ايان قصد الدين وانا حي اريد شو دين كيم ببيتن وقت هندك قلت ده ام زكاه جفكين نظام ده جفكين ام قلت الدين كيم ببيتو از صاحب معناه يعني أبا غيرة طيب الهندية الصاغ منايل مشكلة ماسيلة بيتن أبا يخدان غيرت بيتن يوصى شافي لي حرس الحمد لله ملاتمة ملاتك الدين دارة بسرمانة أبا كبيتش بيتن وانا نبزدت پرتوكيد مدرسة ده هما دولي كان يعني قرآن ديش ناف مرة كانش ميجي عندك بالبرسو غابون قلت هم قرآن آخر بشتا حشتراكي بكانوش نافي ملاتي در بيخن بس اعتذار جي خاص اعتذار خاصن ونشن وبيفنايت قلت خط الصورة اف دينا شو ماستر اف قرآن شو ماستر اش امريكا ماستر اش اوروبا ماستر اش في يعني اف دينا مزنا اف دينا برانبري همي هفركي وتحديات هاي الشركاتي نوع مسلمان وخد هو صدجات يويتيت كن يعني أبا أجندات الدراكينا أكيد أبا عمالات أبو أجنبي عمالات أبو أجنبي شركة كعبت سياستها بجنس سياستها بطاح يا رازان خو رزيل كي وزك خو العربي ده يبوانا وبيافا بين سر عيلته وسر زكته أبا وات كان بو أجنبي وبس داش خو رازي كانوا رازي نابي جي بس سران سرية يعني جهانا إسلامي حميم مستهدفة شي وقتها كدفتن دي رأسا مزلها كي راكن ودي يعني ناهلن مليارات عندك جارة دي برخو عميل دي داني وشانطة واتجي كانوا بارا بس برازي بن بس كرسي كوابو مني ترو دي مايكي هر مصلحة واتك شون دي ساكاتي دي بو برخو دانا بديلة كي اختزان كو خلاص شعب تحمل الزيت ناكد ساعت كان بديلة كي دي ويرات كم صانهي شي اوي وصا هندا قدر خو رزيد كت وهندا بندا استوابا وهندا تشتوا چه بجنه بكتن نابتن مروي بسرمان كبيچه كي جيرك تسريوان ده بي درك عقل سري ده بيتن دي بري خرا خودش خرازي كان دي بري خرا ملات تخوا كان او مروفني خودش خرازي كان دي ملات تخوش خرازي كان دي شعب خو ولكن باوري به بيتن قلبن پشتوان بندا هكا هم الدنيا جاره كيفانا پشت خوش ده شعب خليب كتا خدان ملات خليب كتا خدان نملات خريب كتا نيار دجمت خو خب جهنتا هستي خط الصوره الدين تو بحثي يعني جركي اسلامي دات كتابه مدى مدرسه ده ورا خده يعني انشاء على مبدا يپرورد على مبكي حاشاتيش دين پیغمبري بكت عليه الصلاه والسلام اسلامي بكتش دين هشني في اعتذار شبت بيتن والله ملاد ده قدفت بكمن ابيت دانا ابيت تو فيني شاع على مبدا ابيت ابيت شي ابيت منا سزادانا ابيت يعني هذا حكم كرن شو انا بشف شاك ورا حبيب وخال ورا كشكي دانا لازم مع الاسف يعني هذا في جرأة كان ناف جركي اسلامي ده بسلمانه ده محاولات كان ساعات كان هيك عم بسلمانه سر عبري ودينا يكون كسبنا حسي عم اوصف في حيالي ولا كان كيف اخو كنترول كان بدين كان باخلاق كان بروج كان تشتكي روشتي حرفينتن بس اوي قلت كان بله سيدات ناف جواكت اسلامي ده هي يعني بار نكفت سر مليوي يعني اف جوره كارتينا كرني
هاي بيشتن ماني هما الحمد لله عندك هيني برافانيت كن وكي يعني سنة مؤكدة أن عندك بكن وعندك قلنا هاي سرحمية رابطة أبا واجبك يستوي مخرط هرش مشانت وهرش ما مسؤول البرامبري أو كاتشانت الشيطان خذ تعالى أم التكليف كرين بي أو الشانت مدى أو النشانت مدى خذ ما تكليفنا كذا أو تشتم تكليف كرين أو تشانت مدى دعوة كري يستوي مخرطة يعني والله لا تأمرون بالمعروف ولا تنهون عن المنكر هكذا هنفينا كان رب العالمين دد والعقوبة بسرها ودائين دد دعاش خذي كان دعاء توقبل نابن بر خذي دعاء قبل نابن ولا خذي باران قطع كين خذيش مع أسمان حشتي وأسمان محتاجين هم محتاجين بر إيش ودرداش بر جالك فيروساتاش بر جالك أبو ريبارو كانياش بر جالك زراعتي إيش بر جالك إيشا هذا محتاج رحمة خدينا بس خدي دعاء ما قبلنا كسبب فريضة هاتيا إهمال كلام فريضة شيء الأمر بالمعروف والنهي عن المنكر تو هريش راح خوفة نيلي أبا قلناها أبا بأمر خدية أبا جرأة سر خدية أبا شرمة أبا نلايقة أبا ندرسته أبا بحياية أبا خدي قبلنا كسمة بصرمانين معايا بصرمانين وقتي عايشة لك تشكدي تمشي كل بسوي طانك بو قلت أي بصرمان قلت أبا نلباسي بصرمانه جنكد دان عمر هبون سلامي ترسبي هبون سنت خدي نياس هبون خدي طرس هبون خدي شرم هبون اي كنت تقول نو كام دشينت مالا كده دبين كتشتوا بيستارنا تريس سنه ما دخو كركين دخو بيدنكين حجي وحجانا ايش عمري هاتي نفا عائله وين رسال دف مامو بس مامو كرمامو هم عمي جابت خوش شورت كان كز جرأة نكت كز نصيحة نكت كز بأمري أخذ تعالى أما بصاني ورقي أهباران بجاناي دعاء قبلنا من پیغمبر حديثك سعيد عليه الصلاة والسلام يهاتي بيجت خديه كين في نكن يعني دي دعاء كان دعاء توا قبلنا من باشي دي خدي عقوبة بسري دا وداين مصيبات دي بسري وداين بلد ان تجي ملها لسوريا فون واللي هاتن جارك استكسيت هاتم من خدوك إجدا قدبو أتشو من مواسترت خاند الأردن جارك استكسيت استاتم سريوس بي أو يدبش تعمل تكتشك دفين لا حول ولا قلت ياس طلبي ماجستير من القرآن معروف موسيمة الخطيب موزاتي شريعاتي وقينام سريتيس بيها باسا سيدي إنا قرآن دانا سر قرآن يعني مقولتي دي خراب بيت أصلا مثلا من بريج مقولتي السوري دي خراب بيت برسر برينا من نكا أو مال هاي تجد هوكي بوين تجي أبليري بوين يتولي غاتين يعني شو وجدان شو ضمير نوم اجتماعي بسلمان هذا أخلاقي بسلمان هذا شكر بسلمان هذا تو إيدي زبيني مشاكل تو هرب سريفان حاشا ريس دي خودي غزب ما ينتخاري كم همي خونا عجز كان خونا رازي كان هريك والله ك أبا رئيس عشيرة ك أبا مظنة ك أبا فراغ أنا كده أبا ترصان دي أبا أنا خطيبة لتلادين بلا همي خطيبة ولا بلا سنا تشتقبلنا كم تشتقولنا تشتخلت تشتنحق تشتبام خدي تشتغزبا خدي بما بين تشتورات مقرب كاتن هريك شلاخي خوفا بيشتي شرمه مش خدي بترسم يعني كسنين بريء خو بريء دين طام بيشتن قلبورنا كفسم يعني تبع سي مين براكر هر وصا ما مستوى پروردگار هر وصا روزنامه‌وان ميديا كار هريك الجهه خو يعني شيء قالك خدمتي بكت أركي مهمية ومهميشين وقابي اف السوشيال ميديا ودي دركتي دنجت بدا دنيا خره تبي قابي أغفي مباشر لايف دي عالم خير هاشتابيت أو إن أغفي تقاعس يعني شو لفظة كريت وبيجسر إنسان يا كم سرخو قبل كت رزالة سرخو قبل كت غزبا خود بنت سرخو شاف شورية حاشا ديوسية يعني شو ديوسي شريعتي ده تو بخيرية ببيني تنفقه من خدات ملت خدات مالا خدات وتو قبلك وتو راضي بي بينا بحشتي پیغمبر بجناش تفمرو عليه الصلاة والسلام چه وجبه پاراستن چه تعالى قوم قيامت بها وقوم يكري ابد خده بج منادي دينا بشتي مدين شنو في امته دي بينا بحشتي بين 100 صلاتات بينا بحشتي جناش بوش قلتي اجبر ظلمه وايك يا دو اجبر بستري وبروشتي وبرالله بله سيدا وارجع هنا المدى كاتبي فيستوالك البغدادي قالك هنا المدينة بنيك شواناي كي مصرية يعني وصا خطها فتنة جانجا كتوكرا دي بيجي دي بري بيتي حاشا بري مكة دي بري ماجيكن يعني وكارتاي $100 يعني سبحان الله جايكي وصا بحثت كقولي اف جانجي هني تشاول ويهاته وصا خب بس خب جهينت فيه هنرمندي يعني قلت أم استناجه هم يعني قلت بوشين دايديت هين شوفك عجيبية ساعات كني وإيكي هاي دي باراج دتو بس
خب گهینت آن هنرمنده که یان حاضر بتل ویستواله که آن آهنگه که کو همین نزدیک سر سال دن هش نو کنده که برای ویاد کن چونکی پلانت بوات ندانه تو برای خوب ام بی سی عراق و تو برای خوب ام بی سی يعني شو ستار أكاديمي وشو يعني أو استيرا أفاد كان استير هريك بيتن بتر خوريسكت هر كشكي كابت بتر خوريسكت إنه بتر أوان أضواء وان استوديوت قال بها برزوية جرانو وبغداد علمي ومعرفة دياري وهدية كدني دبيني أوانا ده كان النجم مستير بو خلقه كيو ده بوچي در خلقيش دزيت خوش طالان كنا ولاتيش اش خرابيت خوش اش بعدالة خوش ظلم مستماخو اش تعامل القل دجمنو نيارت امتي وملتي خلقه كي تخون حقي خلقي تخون مثلا ابا يعني الدولة العربية ابا قالك تخطيط بلانت ده كان فيريش جافوانات كان اش فيريش فرد كان قال جارت شنو دبي وامارات وان حفله بجدارت كان استير بو خلقي ولد كان وخلقي برسي خلقي يعني راتب هاتيا موچن هاتيا نفسيا حطمي بريكا خالي جنو ميرتنا بردان يعني بهزارات حالة الطلاق يردان افخر 11,000 حالة بسيدة أفصال بس ستاركر نوانا خلقه كي جبيرة وخلقي بنوانكارا هندك هاتشيت كان او جيكورة بربرسا وزنجين ودولة مندا عبيد باطران راكرين وبروشت راكرين او تشو خوتي ورد كانوا ماش كان كورة فقير هارو ابقى فيش بري اسبامي كيت كراجيري هندي خريب وش ديكا خو قودي بس بحسي لا جاب كان حال ما وضع ما متشون بس تشكي ومالا غفري كان ديكا مباري درمانا نينين وضع أبا مجيل كنا خلقك يا أبوان لهوا وان تشتد بخير أو بارد دزنتين الوانا صرفت كان يعني متعمد سيدة أفكاراتين كني أكيد بله سيدة أجر أم بحسيك باباتي جيب كان يعني نصك شريعتي ده هيكم مروي بصرمان كيماتي قبيل بكت آن دنياتي آن جي بجد ماني أفا نبما حتى سيدا الباجرة كي هاري ما كرساني چه بي ما مستاهي كي گوتار بيش گوت بي اف كچكتين بر كافيا دست بيك بي گوتي بابا والله دي ضرر جهين شبابت ما اف تشتر ناف جواكي مدن چه نبيه هنارد بيني قد بيني چات واد بيجي مانا حكمتاتا نا إسلامية حتى بوتا تشتي وان تشتا منعقد ما حكمتك هاي نو بيجن أميا إسلامينا ما چه حق نينه يعني آيا يعني اف جورا حيجتا يعني تو بيجي باباشا معنوية تو نشش چجارة چه فشارة درست بكي بيجه ما مستای آینه دی کنگی هبتن دیتنه برچاو خلکی که هر هفت روزا نیف ساعت 45 دقیقه فرضا بچت گویا خبدت گوتارا اینیه وقتی الویدی جی تو نهی لی بحثی کمترین آریشه بکتن يعني نا ام دستت وضعين يعني بناء آلات دولتي اما سلطة شاد ويتن بخوب كيف اخو صا ابي خطيبي بيشتفي بجافي نا بجافي طب كيف تاني نعم دولتك ام شينا ام دولتك شينا ام دولتك شيطانينا يا اجرامينا يا افسادينا يا باخلاقينا يا برلاينا ما نكرد بالسلمانين ما نكتشد بالسلمانين ما انا بالسلمانين ما انا قران منهج ما يا پیغمبر صلى الله عليه وسلم پیغمبر ما يا دين ما يا شو هم بالسلمان دستور دولتي وامتي نبسلم اسلام شيء أخفتنا حاجة بخو بس ده بيسوي أف خطيبة جرك يتصل حياتك وجرك نامش تفادي بيشت الله درات بين بتشيد الجامعة عش متشيد دخاني متشيد أفا يعني نا حاجة أمهمي بتشي نبس راتب ما بتشيد أمهمي بتشي أمهمي خطبة وظيفة ما بتشين أم خرحة ما بتشيد أبدينا ما جانا بكر إمام ابن قيم خديج رازي بيجتن الراضي بالدون دنيء تبصر يعني دنيء وإنسان الدون بكيماتي قبيل كسرخو أبا شريعتي ده نصكا دين قبيل كسر بيجدن أبا مروك يلاقي حقيرة بيسا أبا همين قوة الدون وتشتكيهم سرخو قبيل كت والرزالته هم راضي بيتو تشتكي بيجنهم بس بلي ولبي أف حياة وصا ليش الجمهوريين يكسروا حياة بكرامتها حياة رزيلة يا كس قدر كس رزيل فينا قريتا أبد خواب أو دي شرمش خوكات جن كوي دي شرمش خوكات عيالي دي شرمش خوكات إنسان بكرامات أبا بعزات أبا راحتك نفسية درست بتن آرامية بتن أبا بعزات نفس جيتن وتشتغل خدي قوتي حقي وأشكراي درست أيد بيجتن كخد سريتي بتشي روحك من هاي دروجة كتشم أسهروا نامر روجة كخدي أنا مسايد شدويتن يعني شخرا عمر درش تربي مشي أس بما برا وفي إجرامي وفي فساد وأبد نا خدي تعالى حسنك يا تبشي وقت رب العالمين حسنك موسى
بيتا كشتن همي بيجيك سرجت كرن خدي موسى بارست وبناني كي بناني فرعوني ومالا فرعوني وقصرا فرعوني وفرعون كشتن موسى بسري قصد لكن خدي تعالى فيد كيف سر بيخي نوح چطور سفینه بود چه کری؟ چه خبیر سفینه بود؟ چه غازانی سفینه چه کت؟ سفینه که باوری هم قرآن ما هبد اول نامت قرآنی نه. تجري بأعيننا خدها هاشتهايا تو هم خد تعالى اش هزرت خوش حسابات خو بنيا داري وش حساب ابو خدينا كايو خدها اختي يوسف دبيري دا قولوا وحيك شوت سريوي دا قلت روجك تو دي في بيجي برأيت خو ستنبئهم بأمرهم هذا وهم لا يشعرون وأو هسبنا كانت يعني يوسف وبرايواي مكانات وقدر خدي داي واختيتو هم خدي حساب ابو خدينا كي رب العالمين ديتا مسخ كاتو كي شوا اوت اصحاب السبت مسخ كرين وكيم ميمينك او براز على كرن شلون ساعات كرنا على لو باخذ داي بوطواد وين براز وميمينك وقت بامر ياخذ كري وقت حيله سلام ياخذ كري وقت رب العالمين قلت يترجش هم بدان كرينا كانوا شلون بخو حود حيله كرنو وقتتو بأمر ياخذ بكيف شرنجي بيت بيجي عرق مشروب روحي وبيجي الرباية فايدة وبيجي رساتية تقدم وبيش كفتن آخر حيلة سلام لخدي شريعة خدي دجي قدنا خدي دجي قرآنية تبيجي في دولتك أنا بسلماني بامشينا بسلماني نمشي نازي بسلماني تاخذ كين سنة تو بسلماني تو كيف أقول تو ظالمي تو مفسدي تو فاسدي تو حسكي يعني خير كجد ما كورد ما بأخلاق ببن هرب لك شاتا كورتا بلا جناتا بخو ترى غير بخوي بك خلقي تو فرض كي صار ما فرض كي تو بيجي ما بحثنا كان مدي بحث كين همدي بحث كين همدي بيجي همدي شاركين خلقك وخدي القلمة وخلق بتري القلمة وخدي نياس بتري القلمة أخلاق وظالم ديشكت بأخلاق ديشكت بدين ديشكت شوا فرعون شكاس شوا أبو جهل شكاس شوا صدام شكاس شوا قال الظالم ده هادي مايك شكاستن ومروفي بخيرة يدير خدي يدجمني حقية يدجمني أخلاقية يدجمني راستية فهت مروفي بصمان وصا همين قاوا الشار كرني بالا فكت وخلق الخدي قريدات وزاني تنك خدي القلبي بيتن دنيا خر دجمني بيتن شفايدة واناكت بله سيدا أخفتنا كا بربلاف بناف خلقي دا كو سري نيشد نحويش درسو كانا يانجي دنايا قبر مداس نايم قبر دا آيا أفد ناف جواكي إسلامي دا هيا يعني كو إيك بخاب كت حيجات كو هما دستي خوش حميد اشتا بردن و بيش دست نشم حفت سيدا حسن حفت كبايرتين حفت قلنا خلق همي شاشات زين بس إيك شو حفتها هم هر بحسنينه نزايده نزانا نخطيب قالك أوش إيك شوان حفتها جباني تولي يوم الزحف شيء إنسان جبان بيت نشت جهاد بابو جهاد ما هيك إنسان جهاد بترسي جي كاش شبري وجهاد شر بوشر شر بترسي جي يجي ما يشر بس أصلا بس سويا جنجا شيرا أو عذاب قبري سرات كتخت أو سلاح أو قرمين أو طوب أو طيارة أو سلاح أو مش تبع عذاب قبري سرات هيك بترسي جي يعني ما بيجي ما شو مشكلة يعني أبى روحها إسلام قبلناك يهوان داري اختها وجبوا وفرض ديني تديشيد مروت بدين دين ظالم دين بباور دين دي اخلاقتك جدا ناميساتا مزقفتتا دي ظلمي كان فيتو ظلامي فيتو جنبي فيتو خل برام بالراجل فيتو هكاك تشو تولي يوم هكاك تشو رافيس ابا ايش سبع الموبقات شا حافظ قلنا هتكو عذاب قبري سرا ابا انسان بيشتا جهنمي كبائر ابا ملوايب مل الزنا وقتل وشركه فنايو سحري قلنا هت مزن أباجي إكشوا جباني صار ديني ما ديني ما باشا جباني باش كيري قلتي أمام الله مشولا بينينا أبد دينا أبد روحانات داس دائما ديجي بيتي هاو يا ريفيكيت ويش زكيويت هان نداجا قادر ريفيكيت خد كندي هاي دستي يصاب بيجي كي ترمي ما بيفا الجهاد بيخد إخسر دست خود ديز عجويت كر هاو دست خود جي بكر هلا يعني هنت نخوشيد ديتن وتظاني حد إسحاق قلت بوك وأفا إكش وانت شتامرو دي عذاب قبري سرا خو دشت جهنم سرا جباني قبيل نتكر سر خو وطرس بجامو المال كخو تكسي شلتنا كري والله ما يعني مشولا بينينا و هاشم شبكم هذيك دشت قبري خدا دشت قبري خدا دي عذاب خد أفا بنص يقولنا بيغمبري عليه الصلاة والسلام بوجي مروفك ترسونوك بيتو مروفك بيتا تشنات كر أبد بيجاكي هارش رخي قو وقت تبين زاد جاء شيء فلانا دي الشرم شو كان شو قلت انا دي راس ترسي فيت هذا حدك بو بيت بس ما خد ديار بك يقول لك خل خدن قو بلن كان فيسبوك يمكن اقرا وش عند راتب تاخير وش الدزن
هذا متهم كان دفرهاني ناين نفذ هردوك دزن هردو دفرت دزن فارا خوش بان قادبن بل برس دز دريش وقتها ودبن وراتب نين بدن ما تشد بيتم ما خلق كاركاتون والله ما بيجت والله هو هات تأخير بون نهات صدق كان نزاجرك هذه باشكاف نزاج شلي ما بيت خلقي بيدنگ بيت خلق براي بيدنگ بيت أو دي بيجت مفيات كان الشعب كجيجة فشملتك رزيلة يخلي سر بأزمانه إلا لا هذا أوريشة بترب سريوي ملتي دي تبي اختيار استحق من هذا كما قيري وقت تراتب مخار ديم قلت هذا تراتب مخار توش راتب مدخل وش تحقق مدخل بيجاكي خو دنجي خو بلند كان والله دقرتن ولا شارقرتن ولا فلانة وصايا حق وصايا أنا ما فت وصايا أنا هم تبيجي والله همي بيدنج بين هكا بيجاكي همي بصاب بيجنو باغ بس واخذني فيسبوك قال جرا وزانا دي بيشتينج تشتري ديف مازنتر ديف راي خلقك هاي دجمنا دي بخو استغلال كدي باشه بابي من دي بس با دي بس بشكل يعني شو بخو داخل كي خملته خو اميد بعراق عندقي هميس الحدود امر سدافيد ماهيكي ونافيت هاتين راغاندن لسر دریای نابینا فرانسه و بریتانیا یعنی راستی مش شرم مش خاطر وقتی مدید همین ناوید مایت کردانه یعنی کردستان بشنو افریقیا فرانسه و بریتانیا بخندقان یک شو خلکی زاخوجی بی یعنی يعني هر ایک یعنی جرگ السجن دل السجن عائله كامل انشار كنجي اما هذا ميفان خبر يعني ابا شرم زاريا كامزنا عيداريا كامزنا ابا هميش به ازماني وش به دنگي وش رازي بومبي وهر كسا كي بدن كري وقت كسا كي ولا كي ترساندي بتلفونه كي جارك جباي فركران اباش خطيبش اخس انو يعني تشغوتي انو يعني سجن كرجرت حياة وصايا بحقوق وماف وسطنا استاندن تو بزاف بكي تو داخاز بكي تو طلب بكي تو ديفشون بكي بسلمانة أمريكا دهي من زاني هند فشار كر أو دجمنايا إسلامي أو تتذكرن وحجابي ويا كذا بسلمان أو بسلمان قال لكن ورا نشار كر أمريكا يا ساك الكونغرس يدري خص دجي بتشندي وفيد العالم الخارجي ملاحقة وديشون أبغى بتذكرن أو ترسبوا بسلمان أو زوريننا بسلمان بس بسلمانه وجاليه بسلمانه ولوبيه بسلمانه اللي شولكه هر تشتكي الشولكه الا دي بس خويني هم كز دينا كاتو عمي ترازي بنو عمي بيدنج بنو عمي كربن خدي عمي حق دي شنو ملت خردش مثلا سيدا لما اشكراي يعني بحسي عندك مثلا بيفجيانه وقبيل كرنا يك دو الحمد لله من قالك بيش كوتين امنيات ما هاي يعني جرى ديوان هجتت يعني يتصاده ده هندك كاس بيجن والله الراس ما بس امنيات ما بيته باراستن وقت قيران اك ديف اك بيت هنجي امنياتا يا رزقيها يا شوليها ما يعني افاجي حمينا امنيات انتنا امنيتها وقت الثقه يعني هبيت البواري هبيت وقت الثقه البواري نمينتن او بيشمرجي دفاع جو ملاتتكت بواري نما صين يعني ابدا صلاه شو ياخذ درس نادته مراتبي درس نادته فرقيك قالك ما ظن بينه وكوريبر برسكيه هي امنيتش صارت بيت چپری بده وقتی بهیس دربی چی تا بلاروسیا بشتوین گرد ماله وقتی كترتبت امنيات درست بردوام بيصير هر ابو امنياتي نافه هنديتو يعني بيجي والله بحاجه امنياتي بلا هر امنيت شدي بجروج بروجي هم خراب من حتى امنيات جي فيجات خراب لو خلك بخوجي امنيات اخذ باريس دريكينات هر ايكي بيت زارب كت خلق ريكينات ريكا باراستنا امنياتي وامنا نتوي ويا قومي ويا ملتي ويا اجتماعي وافولات بيتا باراستن تو يعني محاولة كي دلت وخوشكي تولي بكي حستب كرامته خوب كان عزت بومينيتن عزت أو بومينيتن نش نرزيل ببنا قهرا نا الثقة بوري نمينيتن نب دولة أخو نفس سرقردات أخو نب حكمة أخو نبدا صلاة أخو واللي بتروج بروجي توريكي بداية دجمينو نيا رفصانة هي بينها ما بجا أبا خيانته بكان باركي تشتكي لازم تو ولا بكي عف مروفا راحت تجيبن آرام بن داوی آرامی پاریس سیدا اگر سردمک دیبا بلان یعنی افجت هم یابن کردنی خلکی که بچاوی خود بیند هینه آهنگات گیرن که مدست بهناردن نفته کر و روزانه نزا 10,000 برمیل آمد تفروشن هر واسا دروازین سنوری یعنی روز بروجه کسی بحثت کنی دیارت کن خلکک هم مید بیند یه چد بر جاوی تلفونه دا يعني شنيكات بيجي خلكي والله مانينا والله بوجل بردسنينا يعني أسنظام يعني جرى أجر جيلك ديبا أجر خلقك ديبا بلان يعني وصعد مقانع كده
سيدي حسن يعني خلي شوي مرحله بودي ابدكو او همي دام بدانه بتكن همي بيجي انه وقت موضوع تشكسازي تشكساز يعني فساد هي يعني دزيا هي يعني طالانه هي يعني خراب كرنا كبي على اساس ملاتي تدخل ورا مد شارع سركين ورا مد ناهرين ورا مد حد كي بوداني ورا بس صالات ملات به فيبو به امید بو به امل بو روی هزارها بچنه سر حدود ما وکیل بر پرسیتوا خود يعني سعدي بيدا يقول هر وكيش يعني بيجي هرمي جلا كده فصاحش في مصر بيجن شرمزاريش في مصر خب ده في خويت بيجن بس يعني درست خالان هذا يعني سر بيتا سر حرفا درست ورا يعني السبب كينا بوشي برشي واضح بيجن هات كاي كتب بن هم كاكيا بيجن بيجن خلزانة هندك يعني دجي هندك أنا وهريك خبصات شكي دادي ودهاتي درسنا بنا بنك مركزي ونابنا بدجا نشته برنامج الدنيا خير پاره تقسیم کن به هر وزارت که به هر سال که میزانیت دانن چند دهات هیا و دهات بعدالت تقسیم کن و خلقی که مفاهیش وقت کردن و پروژه پیتنا دانن هوا نیتونو کیف آخر که تو هریک بخوبت و هریک بنقا خوبت ابدا يعني خلی بخوشی ورکن و ملتیش ورکن سيدا كم دموهيك بسيار كم راستي وقت الجلتا جل زي درباز بسيدا سيدا خفتنا كديا هاي قالك خابي قانعت كنو ومروت روشن بيرجي قال جامعة يجي يقول لي بيبي خفتني بيجن كو خالك بسيرفه أفا بسيري وانتيتن جزء كيف خفتني راسته جزء جي قالك خرابه خطر يا خالك كيا كان مو بيجن جزء راست شيء هشتا خالك ماي يعني في شركنا قالك فربو قالك بيد فيابو قالك خالك بتر تبقى هيد زانيتن قال جنب واضحيا قوتي موضوع قالك اشتا شابلات قطن بود دزا شابلات قطن بو يعني چن دفاعي جد كانوا اشتا ترازينه في چندي وفقير اجي قال جرى برسي اجي چنين اجي والنظاني تشتا وانا خلطه اجي شريكي في قنهمه واجي شريكي في غدريمه واجي في بريلي بولدم واجي شابلات بود قطن واجي دنگي دمه في زانم اسك يعني ابي مروفي اساس همين قابا قوات دستي دا وسلطات دستي دا وزورينه از جيب شريكي وي ظلمي ما هكا من نا جوهارت هكا من نا رياخو نداي دا اوج بشكل بدا چونه كيف كد اوج ديف مبد اوج عندك اصلاحات بكد عندك غورينا بكد هزر كيفهم بكد هر الدنيا كهر والله تك خلك متجاشتي ملت تجاشتي منافسه شت كان بريكانه شت كان قال منافسه هبو تشتي تكر قال منافسه نبو ده هم كيف هم الشيء صادق نشنا دنگدانه أبا خلط أبا جزء أبا كما قلت درس جزء ندرس ويخلط ويخطر ويخراب وأبا خوب روشن بيل كي بيتن أبا أفني بيجيتن نخير بالعكس أو روشن بير سببه أو رخراو سببه أو حزب أو لاين سببه أو مثقف أو راجع عندن هر كسك لا يخوض خاصة أفت بجن النخبة همي ببر برسن أفخل كها هم قبای آماده ارجال بس نزانید چه دست بکد نزانید چه دست پیش خربید نزانید چه بکد نزانید کی بچید نزانید درستای فشار یعنی فشار درست دویتن اوه جوای کی پریوت بن نخبت بيجنت ثقافته ده مثقف وروشنبير زانك خلق ساده تأثير او تأثير او تشي ورا تش دورتني ورا قلم خود چاپ کارتني ورا منبر خود چاپ کارتني ورا راگاندن خود چاپ کارتني او خلق جهر امن اواخر وقت روج بو روج آراستا جواکی ولا فنده برف شیاربونه برف فشار برف زغطي برف تگاشنه هكر بس خلق پیچه که اصابت درست آراسته کردن ویگاه خلقی گله خیرات ده وید باش گله کن 6 ساله نشن دنگدانه آخر نترازینه بازداد 20 ساله یکیش ندایه هفته 8 ساله معنی ام گله کی نبید نرازیش بی حالش بی وضعی بس که کیوا آراستت کرد کیوا پریوت بد کیش یعنی خود کنه خودان لی هم خوب خود نزاین دی چکت خوب خود نزاین دی چکت هر یک فیلتا پی ویدی و ورگ اوه پارابتر ارکی روشن بیره ارکی راگاهاندنه روشنبیر معناه بید هر خدمتی بکد خلکی چوب بردوام اوی خلکی روش بروجه ولی بکد بو جانب ارینی خیروای مصلحتوای برجواندیوا توجیه کتن
نبران نش ندنگ دانه که حق کسی اینه به ظلمه ند بدنگ بن هر ندنگ دانه و دنگی ندنه و اوانا ولا كان گورنیب کن افخر دی ولی کت روز بروجی ده ترسا کفته ویدا صلات ده یدناکوک جینا بین وادا و هریک پاراج دزید دی بنا ایک و دی پارا این نداری و دی ترسان و دی بجن بتر ظلمنا که روز بروجی ده بتر رسوابی ده بتر شرمزار بین برابری مجتمعی و عالمی و دولت و کوابا چه دنگ نینانو بجد انقلاب زیب صانه نینه و ده آریشه بودی درست بن مثلا ما تو شرعیت ابدایی و تو یعنی به پیلی و نه چی افخر وكاز قول دنجت انا بت وقت روشنبیر وقت نخبه وقت مروت سر ناف جواکا دا رول خود رسنینن ناغفن دینکن امید کربن مطبن بدنگ بن ويقاف جواكا خيران دي خيران دي شكد روج برجع فالوز يتشوف بله السيدة عمر مش درس بسيطات كان تشتغل سربان كرنا